کارا بکن پکا، رندا مجن چکا۔ یک زمیندارے ءَ یک روچے گوں وتی کاردار ءَ گوشت، تو باندا دور ءُ گور مرو، چیا کہ من ترا دشت ءَ پلاں مرد ءِ گورا روان دیاں پہ کارے ءَ۔ کاردار ءَ ہئو کت۔ بلے وہدے شپ بوت تہ وتی دل ءَ گوشتی کہ چہ باندا روچ ءَ گہتر نہ انت کہ من شپ ءَ سارتی ءَ در بیاہاں، چیا کہ راہ دور انت ءُ سواری منا گون نیست۔ گوں ہمے ہیال ءَ آ شپ ءَ چہ وتی جاہ ءَ در اتک ءُ روچ ءِ ٹک ءَ آئی ءَ وتارا ماں دشت ءَ ہما واجکار ءِ لوگ ءَ سر کت۔ وہدے واجکار ءَ جست کت کہ تو چیا اتکگ ئے؟ تہ پسہ ئی دات، من ءَ زی منی واجہ ءَ کڈن کتگ ات کہ دور ءُ گور مرو کہ ترا باندا دشت ءَ روگی انت۔ گڑا من دل ءَ گوشت کہ پرچا شپ ءِ سارتی ءَ در میاہاں، وتی کار ءَ زوتر سرجم مہ کناں۔ واجکار ءَ گوشت، چو وَ تو شر کتگ، بلے من ءَ بگوش کہ تئی واجہ ءَ چہ کارے است انت پہ من ءَ؟ کاردار ءَ پسہ دات، چو من نزاناں، چیا کہ آئی ءَ من ءَ کار نہ گوشتگ ات ءُ من ساری ترا در اتکاں۔ گڑا ہما واجکار ءَ وتی دل ءَ گوشت کہ پرے اشتاپ کاری ءُ ناسرپدی ءَ بایدیں من ایشی ءَ کمیں سزا بہ دیاں۔ آئی ءَ درائینت، تو چو کن، اے جنتر ءَ بڈا کن ءُ پر آئی ءَ برسین۔ کاردار ءَ ہما جنتر بڈا کت ءُ جنان ءُ پروشان کت ءُ پہ کجام سہروئی وتارا روچ ءِ برکت ءَ اتک ءُ وتی واجہ ءِ لوگ ءَ رسینت۔ وہدے آئی ءِ واجہ ءَ وتی کاردار ءِ بے سد ءُ بے سمائی دیت تہ آ ہم زار گپت ءُ گوشتی، بد بات، من وا اے جنتر ءِ منا پکار نہ بوتگ، منا یک کاگدے پہ واجہ ءَ دشت ءِ سنگت ءَ روان دیگی بوتگ۔ خیر، نوں کہ تو اے ردی کتگ، نوں تو اے جنتر ءَ پدا بہ بر ءُ واجکار ءَ بدے ءُ بگوش کہ من انوں پریشی ءَ گٹ نہ آں ءُ منی اے کاگد ءَ ہم بہ بر گوں۔ کاردار ءِ دست ءُ پاد چہ ساری ءَ ہشک اتنت۔ وہدے اے ہبری اشکت تہ آئی ءِ دل ءِ دریکگ چہ جبین ءَ ڈن در اتکنت۔ بلے میار آئی ءِ وتیگ ات، چیا کہ ہبری پکا نہ کتگ ات ءُ رہادگ بوتگ ات۔ پمیشا گوشنت کہ کارا بکن پکا، رندا مجن چکا۔ اے بتل ءُ اے بتل ءِ پژدر من چہ کتاب چہ بلوچی ءُ دگہ زباناں درچتگیں ڈیہی کسہ کتاب ءَ زرتگ ات کہ اے کتاب ءِ ساچ ءُ شون غلام فاروق بلوچ ئیگ انت ءُ پٹ ءُ پول کار انت ماہجان فاروق ءُ ماہین واحد۔ اے کتاب 2023 ءَ چاپ ءُ شنگ بوتگ ءُ اے کتاب ءِ شنگکار پٹ ءُ پولی ءُ لبزانکی گل تربت انت۔ شربنداں، تا آؤکیں بتل یا کسہ ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیے، پاکیں ہاوند ءِ میار باہوٹ۔ ہسٹری میکر بلوچی۔